ايس يو پي جي صدر زين العابدين شاهه صاحب کي ته اچن ۽. سيو ريور انڊس موومينٽ اتحاد شڪل ۾ هلي پيو. عوامي تحريڪ پنهنجو ڪري پئي، ايس ٽي پي پنهنجو ڪري پئي، جي ايس اين جون جماعتون پنهنجو ڪن پيون، وڪيل ڪن پيا، وومن ايڪشن فورم ڪري پئي، جيڪي تنظيمون نالا وٺو سنڌي ادبي سنگت ڪري پئي، هر هڪ جاء تي ڪري پئي ۽ ساڳي جاء تي هاڻ جيڪو وڏو چئلينج جيڪو آ جيڪو پاڻ کي ايندو پاڻ هينئر گڏيل سنڌ ۾ آواز هڪڙو متبادل گڏجي آيو آ ته جيڪي اڪثريت M P A M N As senator حڪومتون اهي سڀ کي ڇڏي ماڻهو هزارن لکن جي تعداد ۾ اچي ٻاهر نڪتا آهن هاڻي ان ان کي ڊائريڪشن ۽ فتحياب ڪيئن ڪجي آواز ته وڌي آيو آهي پر فتحياب ڪيئن ڪجي انهن جي اندر تضاد ڪيئن کي گهٽائجي يقينن انهن کان تضادن کان سوا هلي پئي ۽ اڳتي معاملو هلي پيو پر سويل جيئن چئي ويو قادر چئي ويو ته هاڻ نقلي به اچي ويا آهن جلوسن ۾ اهي به ساڳا نعرا پيا هڻن هاڻ ڇا ڪجي ان ڪري ٿورو ڪليئر ويزن جيڪي اسان جي پنهنجي سوچ آهي جيڪي حڪومتي اتحاد جون جماعتون آهن انهن تي ٻئي قسم جي رسپانسبلٽي آهي اهي اسان جي صفن ۾ نه آهن انهن سان گڏبو معاملو حل نه ٿيندو راڙو ٿيندو اهي جيڪا به ڳالهه ڪندا انهن جي ذميواري اها آهي ته حڪومت ۾ وڃي پنهنجو آرڊر واپس وٺرائين واپس وٺرائين ته اسان جا سائين آهن نه ته انهن سان گڏ نه ته شين کي مڪس اپ نه ڪريو. ادي سويل ڳالهه ڪئي ته اگر صحيح ڪئي آ زرداري صاحب ادي نور الهديٰ ميٽنگ ٿي آ جيڪا وزير اعليٰ وٽ ٿئي يا گورنر وٽ ٿئي يا پي ايم وٽ ٿئي منٽس آف ميٽنگ جاري ٿيندا آهن اهي توهان پڙهيا آهن اسان پڙهيا آهن باقي هاڻي ان تي ڪو عهد نامو ڪونهي جنهن تي صحيحون ٿينديون سو ان ڪري شيون هڪڙيون آهن اليڪشنن جي پاور جي ٽن سالن جي جيڪو هي نئون آيو آ ون يونٽ پلس سسٽم جنهن ۾ هتان جي پاڪستان جي مختلف صوبن جي ملڪيت جا فيصلا ايس I F C کي ڪرڻا آهن هي اهو ادارو آهي جيڪو ملڪيتن جو مالڪ ٿيو آهي جنهن ۾ prime minister, chief minister ۽ chief of army staff هوندو جنهن کي اڳتي فيصلا ڪرڻا آهن ۽ ان جي امپليمينٽيشن باڊي جيڪا آهي اها پاڪستان آرمي آهي. هاڻي اهو اٿو ۽ ان کي ايڪٽ جي شڪل 23 ٽي آگسٽ 2023 تي ٿي چڪي آهي. هاڻي اهو واپس ڪيئن ٿيندو اهو سياسي چئلينج آهي پر هن وقت تي ڇو ته ان ايس I F C جي وڏي برائي جي هڪڙو ننڍو سيڪشن آهي گرين پاڪستان انيشيٽو ان جي تي ڳالهه پئي اچي ان تي صرف ٻه ڳالهيون جن تي سويل به دوست ڪري ويا آهن ته پنجاب گورنمينٽ زمين ڏني آهي سنڌ گورنمينٽ زمين ڏني آهي ۽ ٻنهي چيف منسٽرن ان جو اقرار ڪيو آهي چيف منسٽر سنڌ وري هڪڙي خرابي اها ڪئي آهي چې پاڻي پنهنجو پيدا ڪندا پاڻي پنهنجو پاڻي آڻيندا اهو ڪوڙ کان منع ته سنڌ گورنمينٽ ڏني آهي ۽ ان ان ايس I F C ڏي جيڪو مستقبل ۾ اسان جي فيڊريشن جي بنيادي تصور جي خلاف آهي ان ڪري گرين پاڪستان انيشيٽو جون اسڪيمون يا ايس I F C جي بنيادي تصور پاڪستان جي فيڊريشن جي خلاف آهي اهو ان جي ان ڪري ان کي ختم ٿيڻ گهرجي اها اسان جي مستقبل جي لائين آهي. ٻه آئون صرف ٻه ٽي منٽ ڳالهايان آئون تازو ڏسي آيو آهيان انهن تي حوال ڪري ڇڏيان توهان هينئر گريٽر ٿل ڪينال فيز ون 2010 ۾ افتتاح ٿيو ان جو پيڙ جو پٿر مشرف 2001 ۾ رکيو پر پورو نه ڪري سگهيو اٺ ۽ ڏهه جي وچ ۾ زرداري صاحب گيلاني صاحب ۽ ان وقت قائم علي شاهه ان وقت اهو عمل ۾ آيو هينئر آئون ڏسي آيو آهيان فيز ون مانڪيرا وڃي پيو ليا جي ضلعي ۾. توهان هينئر چوبارا جو ذڪر پيا ڪريو، هينئر چوبارا لائين ۾ آ. ان کان پوء نالا ٻڌائي ڇڏيانو جيڪي مستقبل ۾ جي چوبارا کي روڪيو ته ٺيڪ آ نه ته ڌڱاڻو بئراج اچيو پيو، نورپور بئراج اچيو پيو، اهي سڀ اهي آهن جن جا گيٽس ٺهيا پيا آهن. هي جيڪو ٻيو پاسو اهو ٿيو گريٽر ٿل ڪئنال جنهن تي 17 لک ايڪڙ زمين ٿيڻي آ. جلالپور جهلم تي ٺهي پيو جيڪو خود ناجائز آهي جنهن تي ٻه لک ايڪڙ زمين پڻ دادن جي آباد ٿيڻي آهي اهو ٺهي پيو ان تي هينئر ڪا به رڪاوٽ ڪانه پئي اچي ان کان پوء هي چولستان ۽ ان سان مروٽ چولستان ان کان مروٽ اهو سليمانڪي کان گيٽس ٺهيا پيا آهن جن تي عمل ٿيندو يا ان تي عمل ٿئي پيو. مون واري ڳالهه کي ته کڻي وٺ وٺان ڪئي اسان جي وزير اعليٰ ۽ ان جي ڇاڙتن، پر thank you Sindh T V جنهن وڃي ان تي رپورٽ ڪري سڄي ظاهر ڪئي. ان ڪري اسان جا رهنما، اسان جا اڳواڻ ڪوڙ به ڳالهائين ٿا ۽ هي اعلان به ڪن ٿا. آئون چوندس جيڪڏهن ڪوڙ ظاهر ٿيو آهي اسان جو ته اسان کي سزا ڏيو، جي ڪوڙ ان جو ظاهر ٿيو آهي ته چيف منسٽر استعيفا ڏي. ٻه پريزيڊنٽ هي ڪم ڪيو آهي ۽ پريزيڊنٽ غير آئيني ڪم ڪيو آهي. ادارن کي ڪم ڪرڻو آهي جن کي مختلف ايڪنڪ اسان سي جي ڊبليو پي، ارسا، ارسا کان پوء آء او سي سي آء انهن کي ڪرڻو آهي انهن کي باء پاس ڪري هن قدم کنيو آهي ان ڪري غير آئيني قدم کنيو آهي ان ڪري ان کي ان جي سزا ملڻ گهرجي ان کي هٽڻ گهرجي پريزيڊنٽ کي استعيفا ڏيڻ گهرجي اسان جي chief minister Punjab ۽ chief of army staff ان جو افتتاح ڪيو آهي وڃي 25 فيبروري 2025 تي ڪٿي افتتاح ڪيو آهي جنهن تي آئون سائيٽ تي ويو هوس هينئر پنج ڏينهن پهرين اهو مروڙ جي ايريا آهي جتي اهي سڀ نشان لڳا پيا آهن يا آباديون ٿين پيون ته اهي جن جيڪي اڃا منظور ڪون ٿيون آهن پر اها انجنيئرنگ شعبو، ايف ڊبليو او شعبو ۽ اسان جا هي ڏيکارڻ لاء مون ان ئي ڏينهن چيو، اسان ان ڏينهن مذمت ڪئي، توهان ياد هوندو منهنجي گهڻي خواري ٿي ان ميهڙ ۾ تقرير جي خلاف ڳالهايو، مون کي خبر هئي هي ڇا جي لاء افتتاح تي ويو آهي، ان لاء افتتاح تي ويو آهي ته ٻڌائڻ ته هي چيف منسٽر ڪونهي، آئون ان جي پٺيان گڏ آهيان. ان ڪري انهي خوف کي ڪڍڻ لاء مون حيدر ميهڻ ۾ سخت ڳالهايو ته هي اسان کي خوف ٿو هجڻ چاهي. ان ڪري خوف ٻئي کي پري ڪريو. پنهنجي جدوجهد سنڌ جي لکين عورتن، مردن، ٻارن، نوجوانن، وڪيلن سڀني جو آواز ٿي پئي آهي. جيڪڏهن هي اسان کي پٺي ٿا ڏين يا اسان سان منافقت ٿا ڪن، ٻنهي صورتن ۾ ايترو آواز پهچي ويو آهي ماڻهن تائين جو اهي وڌيڪ منافقي نه ڪري سگهندا ۽ پنهنجي جدوجهد اوستائين هجي جيستائين نتيجا وٺون ۽ گهڻا جذباتي ٿيڻ جي ۽ ٽڪراء واري نه پرامن جدوجهد هوندي، ماڻهوء جي ماڻهوء تائين هوندي ۽ هي جيڪا پٽيشن جي ان تي ڳالهه ڪري ڇڏيون ڇو ته مون کي وري سهڻو آهي روز جو ٽائيم ٿي ويو آهي ته پٽيشن جو مقصد اهو ته سنڌ جي شهرن ڳوٺن ۾ هر اهو ماڻهو ان تي سائن ڪري جيڪو چئي ٿو ڇهه ڪئنال نه کپن ان ۾ توهان کي ان ڪري سڏيل آهي عوامي تحريڪ کي سڏيل آهي سڀني جماعتن کي ان لاء سڏيل آهي سڀ ذميداريون کڻو ذميداريون اهي کڻو ته بابا اهي ئي انهن جا سڀني جا روٽس آهن، لکن ماڻهن ۾ روٽس آهن، سڀ پنهنجا پنا کڻن، رجسٽر کڻن، ٽن مهينن ۾ لکن جي تعداد ۾ پاڻ ٽارگيٽ رکون ته هڪ ڪروڙ اسان جو ٽارگيٽ آهي مثال پوء ان ۾ هر ڪو کڻي ۽ جيئن اليڪشنن ۾ نڪرندا آهيون ماڻهن کان ووٽ وٺڻ نڪرندا آهيون نڪرندا آهيون، ماڻهن کي ٻڌائڻ نڪرندا آهيون، هوٽلن تي نڪرندا آهيون، جلسو ڪندا آهيون، انهن ڏي کڻي وڃون ته جيڪڏهن توهان ڇهه ڪئنال جي خلاف آهيو ته آڱوٺو هڻو يا صحيح ڪريو ڀلي انهي تي اهي اسان جون ڀيڻون ڀائر اهو ان ڪري اها اها هڪڙي الڳ مهم آهي پر ٻيون جيڪو پنهنجون اصل مهم نتيجا نتيجا ان مان ڪونه اچڻا هي انهن کي بنياد فراهم ڪندي اهي ماڻهو جيڪي اسان سان نه به اچن ٿا پر ڪٿي نه ڪٿي ڪو فيس بڪ تي به لائيڪ ڪري ٿو ڪو شيئر ڪري ٿو نه اهو ته پنهنجو اسان جي ڪئمپ ۾ ٿيو بيٺو آهي نه ان ڪري هي هن ۾ به توهان ذميداريون کڻندو ٿينديون پروفيسر ادبي سنگت ٻيون جماعتون سڀ اهي پنهنجو کڻن ذميداريون کڻن آهي سائين مسرور شاهه ويو هليو آهي ٺيڪ آ ته مختلف جماعتون پنهنجا ذميداريون کڻن، پنهنجو هڪڙو هڪڙو نالو ڏين، گهٽ ۾ گهٽ يا ٻه ٻه نالا ڏين ۽ اهي سڀ مرڪز کي پنهنجون اهي صحيحون ڪري ۽ جمع ڪندا ويندا. ان ڪري شهاب صاحب، ترڪ صاحب اچو، توهان هليا اچو، مٿي هليا اچو. ته ان ڪري ان ۾ توهان جي ڪنٽريبيوشن ٿيندي. اهو اهو ممڪن نه آهي هن پروگرام جي ذريعي اسان جا مقاصد ڪونه حاصل ٿيا آهن پر يقينن اسان ۾ طاقت آئي آهي جو هيترا پيارا ڀلا ماڻهو سڪندر ويٺو آهي ٻيا ويٺا آهن سڀ ادا سڀني ڳالهائڻ جو موقعو نه ملي سگهيو آهي پر اهي سڀ ان ۾ مددگار ٿيندا، اهي اداڪار، اهي پروفيسر، اهي شاگرد، اهي وڪيل، اهي بار جا، اهي سڀ لکن جي تعداد ۾ صحيحون ڪرايو ته سڄي دنيا کي ٻڌايون اسان جا مقامي توهان کي ٻڌايون مقامي سنڌ جا نمائندا ڌاريان دلال ٿي بيٺا آهن اقتدار جي عيوض، صدارت جي عيوض ۽ صوبائي حڪومتن جي عيوض سنڌوء جي سنڌو پاڻيء جو سودو ڪيو اٿن ۽ ان جو جيڪي به ڪئنال آهن اهي ڪنهن به صوبي ۾ هجن اسان اهو ٿا چئون اسان صرف هڪڙي صوبي جي نٿا چئون ڪٿي به هجن ان ۾ سنڌ ۾ به جي به ڏنل آهن ڪئنال اسان جو آهي ته موجوده ڪمانڊ ايريا ان سان ڊسٽرب ٿيڻي آ ان ڪري موجوده ڪمانڊ ايريا کي بچائڻ لاء نئين ڪمانڊ ايريا نه آڻيو موجوده ڪمانڊ موجوده سسٽم ۾ پاڻي گهٽ آ ان جي ڪري اهو نه ٿيڻ گهرجي ان جي ڪري هي يقيني طور تي جيئن حسنين چيو ته سيو سنڌ يا سيو پاڪستان يقيني طور تي جيڪڏهن اهي ڪئنال ٺهن ٿا ۽ رهيل گيٽ به ٺهن ٿا ته سنڌ سڪندي سڪندي ته سنڌ اسلام آباد سان گڏ نه هلي سگهندي اهو يقيني طور تي اهو ٿيندو نه جيڪڏهن توهان ڪروڙين ماڻهن جا وسيلا وڃائي ڇڏيندو ته ڪيئن هلندي ان جي ڪري هي هي رستو ملڪ جي خاتمي جي طرف آ ۽ ملڪ جي يونٽي ۽ بهتري ان مان ته اهو جيئن فيصلو صدر صاحب ڪيو اٿئي واپس وٺ اسان جا مهرباني ڪريون ٿا اسين سنڌ گورنمينٽ کي ته هاڻي ڌوڪي بازي ۽ ڪوڙ ڇڏيو ۽ سچ ڳالهائڻ شروع ڪريو ماڻهن کي ڌوڪو نه ڏيو سي سي آء ۾ توهان ايس I F C ۾ ها ڪري آيا آهيو ۽ ايس I F C ٺهڻ کان پوء سي سي آء جي اهميت گهٽجي وئي آهي ان جي ڪري هي معاملا ڌوڪو نه ڏيو ۽ اڳتي وڌون. منهنجي خيال ۾ توهان سڀني دوستن جي اچڻ جي مهرباني. توهان اميد ته اسان سان جيئن آيا آهيو پنهنجي ڪم ۾ به ونڊرائيندؤ. هٿ ونڊرائيندؤ. مهرباني. السلام عليڪم.